Dear Mr. President of Algeria, Abdelmadjid Tebboune. Dear Mr. General Secretary of Arab League, Ahmed Aboudeh. Dear heads of state and government, dear heads of delegations, ladies and gentlemen. First of all, I'd like to express deep gratitude to the President of Algeria and Secretary General of Arab League for invitation. I consider it as a sign of friendship, as a sign of brotherhood. It's a big honor for me to be present today at this important summit and to demonstrate unity between our countries. I'm especially very glad to visit Algeria on this special day, day of national liberation, day of national dignity. I congratulate the President, the government of Algeria, all the people of Algeria on the occasion of this Liberation Day. Today, I pay respect to the memory of the martyrs. I visited the memorial of martyrs. I visited the المجاهدين. وقد اختلجتني مشاعر جياشة بما شاهدته. وتأثرت بالمجازر المرتكبة من قبل فرنسا في حق الشعب الجزائري. وهذه الأحداث لا يجب أن ينساها العالم بتاتا. فرنسا احتلت الجزائر منذ أكثر من 130 سنة وخلفت أكثر من مليون ونصف شهيد. ونحن اليوم نحتفل بذكرى اندلاع الثورة المشيدة. ويجب أن نخلد هذه الذكرى مستقبلا. إن العلاقات بين أذربيجان وجامعة الدول العربية علاقات متميزة، وقد استقبلت الأمين العام وكانت لي حوارات معه، ونود أن نقوم بتعزيز هذه الشراكة. وأنا اليوم أشارك في هذه القمة بصفتي الرئيس الحالي حركة عدم الانحياز، وأنا على يقين بأن هذه الشراكة ستتعزز في السنوات القادمة. وأود أن نقوم بتوطيد علاقات مع الدول جامعة الدول العربية، ونود أيضا أن نعزز مبادئ التضامن ما بيننا. كما تعلمون فإن أذربيجان قد عانت من الاحتلال على غرار الجزائر، وخلال كل تلك سنوات الاحتلال فقد تلقينا الدعم من أشقائنا العرب ومن قبل أيضا دول إسلامية. وإن أذربيجان لقد دعمت أيضا بدورها كل الأشقاء الإسلاميين. و 2017 وفي 2007 قمنا بإعلان عن بسنة التعاون الإسلامية، وقمنا بالاحتفال. وبصفتي الرئيس الحالي لحركة عدم الانحياز، فكما تعلمون فهي المنظمة الثانية بعد منظمة الأمم المتحدة. ومنذ 2008 فقد تولينا الرئاسة. ونحن ونعمل على بذل الجهود، وقد تم تمديد عهدتنا، وهو كمؤشر على الجهود التي قمنا بها في إطار حركة عدم الانحياز.
Azerbaijan provided financial and humanitarian assistance to more than 80 countries with respect to coronavirus. We organized a summit of non-aligned movement. We initiated the session of special session of United Nations General Assembly devoted to COVID, which was held إن أذربيجان قد قامت بالعديد من المبادرات من أجل مساعدة الدول وحشد الموارد من أجل تجاوز كوفيد 19. وكما تعلمون فإن العديد من الدول المتطورة فقد عانت الأمرين من هذه الجائحة، جائحة كوفيد 19، وقد قمنا بتوفير كافة الدعم اللازم من أجل توزيع اللقاحات، وقمنا أيضا ونحن نعمل على تنظيم المؤتمر حركة عدم الانحياز خلال شهر مارس المقبل، ومنذ of almost 20% of our territory. Despite decisions and resolutions of the leading international institutions, Armenia ignored all these decisions and resolutions and continued to illegally occupy almost 20% of our territory. During the times of occupation, more than 1 million Azerbaijanis became refugees and internally displaced persons. Our people became the subject of ethnic cleansing. Armenia committed a genocide of Khojaly in 1992, which is now recognized by more than 10 countries. The United Nations Security Council adopted 4 resolutions demanding immediate and unconditional withdrawal of Armenian troops from our territories, but these resolutions were never materialized. And this leads to another important factor, which is a mechanism of implementation of resolutions of Security Council. In some cases, resolutions of UN Security Council are being implemented within days, but in our case, they remained on paper for almost 30 years. This is double standard. This is unacceptable. This is a selective approach to the norms and principles of international law and to obligations of the country. Therefore, Azerbaijan, as a country which suffered from injustice and occupation, is actively working in order to contribute to the cause of unification. تبذل جهودها من أجل توحيد ووضع حد لهذه التوترات وهذه المشاكل أيضا، ولي لابد أن لا يكون هناك مقياسين، النظام المقياسين، فأذربيجان وضعت حدا للحرب واستعملنا حق الدفاع عن أنفسنا عن البلد وحررنا وقد حاربنا أرمينيا وحررنا الأراضي ورأينا الدمار من أكثر من 10,000 كيلومتر مربع، قد دمرت كل أشياء، قد دمرت المتاحف وأيضا القرى والمدن، كل شيء تم تدميره خلال مرحلة الاحتلال. ف
أصبح هذا البلد إرهابي، والآن نسترجع قرانا ومدننا، وهناك برنامج التدشين والبناء، ونستعمل إمكانياتنا الخاصة للبناء، ولا أحد يساعدنا. فاليوم قمت بزيارة متحف المجاهد، ففرنسا قد زرعت أكثر من 5 ملايين قنبلة في الأراضي الجزائرية، وذلك كان شأن أرمينيا أيضا التي زرعت القنابل في بلادنا. فهناك أكثر من 260 شخص قد تعرض للموت بجراء هذه القنابل التي من جراء هذه القنابل. ونرى أيضا التضامن من البلدان العربية، ونرى أيضا التضامن من الجهات الدولية، من المؤسسات الدولية، ونحن نشكر هذه المؤسسات والدول العربية على ذلك، وأشكر البلدان العربية. وسوف لا أدخر أي مجهود لتعزيز الوحدة، وأشكر مرة ثانية الرئيس مجيد تبون لهذه المبادرة والدعوة، وأشكركم وأتمنى الوفاق والازدهار لكل بلداننا. شكراً.